بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 6 رجب المرجب، 18 جنوری، 6 ہی مانگھ دی تاریخ اور ݙینہہ ہے خمیس دا۔ میں ہاں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کردا میرے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ لوکیشن چینج ہے، تساں ݙیہدے پیو۔ کتھاں ہوساں میں، ݙسو؟ میں ایں ویلے ہک چھت دے اتے کھڑا تھیا، ٹھیک ہے۔ اے علاقہ ہے وے پچادھ دا، اساں ایکوں پچادھ آہدوں۔ اے ہک میرے دوست دا اتھاں فارم ہے، اساں ہوندے اتے آئے کھڑوں۔ اے تساں ݙیکھ سڳدو پچھوں بندے کھڑن تھئے۔ اور اتھاں انہیں دا ہک کھانے دا پروگرام ہا مختلف دوستیں دے نال۔ بٹ شٹ مریندے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں پریکٹیکلی، جینکوں آہدن نا جنگل وچ منگل، اس قسم دا ماحول ہے اتھاں، جتھاں ہک ہک وگھے کوں جوڑ بݨا کر کے آباد کیتا ویندے۔ اتھاں اس بندے نے، تساں ݙیکھ سڳدو، فیلڈ، درخت رہائے ہوئے ہن۔ ہک تاں درخت جیڑھا ہے، اے وسوں دی سنڄاݨ ہے، علامت ہے۔ ݙوجھا، پلاٹس جیڑھے پچھوں ݙیہدے پیو، گندم کاشت ہے انہاں دے وچ، ٹوٹل لیزر تھئے ہوئے۔ انہیں کھالے پکے کروائے ہوئے ہن، ٹیوب ویل ٹرانسفارمر دے اتے لوائے ہوئے ہن۔ اور تساں اے ݙیکھ سڳدو، اے بور چلدا پئے، ٻہوں وݙا کھاݙا ہے۔ اتھاں لوگیں کوں پاݨی پیوݨ دا نہیں ملدا، لیکن لوگ اتھوں آ کے پاݨی بھریندن اپݨی ضرورت دا، اوکوں استعمال کریندن، اور اتھاں پاݨی دا انہاں دا مسئلہ حل تھی ڳیا تقریباً۔ کجھ دوست نماز پئے پڑھدن، کجھ آپس وچ گپ شپ کریندے کھڑن۔ تساں ݙیکھ سڳدے ہو، بجلی دا ٹرانسفارمر لوایا ہویا ہے۔ بھلا جی میں تہاکوں ݙسے سوہݨے کھیت، اے تساں کھیتیں دے کنارے دے اتے درختیں دی قطار ݙیکھ سڳدو۔ درختیں دے منڈھ کوں چونا لڳا ہویا، لائن دے وچ، قطار دے وچ۔ اور اے ݙیکھ سڳدو کتنی شاندار کھیت ہے گندم دا۔ اے میں جیویں تہاکوں ݙسے کہ پکے پختہ کھال، اے ݙیکھ سڳدو انہاں دے وچ پاݨی ویندا پئے۔ اے اوں دوست دا جیڑھا ہے ڈیرہ ہے، اساں اتھاں آئے کھڑے ہیں۔ بھلا میں جیویں تہاکوں ݙسیندا پیاں، تساں درختیں دی خوبصورتی ݙیکھو۔ بارڈر دے اتے ٹوٹل درخت کاشت کیتے ڳئے ہن۔ انہاں دے اندر اے گندم دے کھیت ہن، انتہائی شاندار فصل۔ تساں پرو اتھاں وی ݙیکھ سڳدو، اے درختیں دی قطار ہے اور انتہائی خوبصورت ترین منظر۔ اے تساں ݙیکھو کہ درختیں کوں کیویں جوڑیا بݨایا ڳئے۔ اے ݙیکھ سڳدو پاݨی، پاݨی دے کھال ویندے ہوئے، انتہائی خوبصورت پختہ۔ اور اے سارے پلاٹس جیڑھے ہن نا، اے لیزر کیتے ہوئے ہن۔ ول ایویں تساں ݙیکھ گھنو، اے ہے، حالانکہ اے بارانی ایریا ہے۔ اتھاں بارانی ایریا او ہوندے جیندے اتے کاشتکاری دا انحصار بارش دے اتے ہووے۔ بارش تھیوے، فصل کاشت تھیندی ہے، نہ تاں نہیں تھیندی۔ اتھاں مطلب اے ٻہوں مہنگا ہے ٹیوب ویل لاوݨ، اوندے ذریعے فصل کاشت کرݨ انتہائی کاسٹلی ہے۔ ہݨ تساں ݙیکھ سڳدو، مطلب اے تے ہک کسان دی جیڑھی ہے نا انویسٹمنٹ ہے، لیکن ایندے مقاصد جیڑھے ہن نا، او علاقے واسطے ویری پلیزنٹ ہن۔ او تساں کیویں آکھسو، ہݨ اے علاقہ ہے جتھاں صرف روزی روٹی دا جیڑھا ذریعہ ہے یا طریقہ ہے، او ہے کوئی بھیݙاں، ٻکریاں، اس قسم دی چیز پال کریں تے لوگ جیڑھا ہے نا روزی روٹی کھاندن، یا مختلف جاہیں دے اتے ونڄ کے مزدوری کیتی، محنت کیتی، ہوندے بعد جیڑھا ہے روزی روٹی کھادا۔ ہݨ اگر ایں بندے نے آ کے اتھاں انویسٹ کیتے، اتھاں ڈیولپ کیتے ایں ایریا کوں، ایندے وچ گندم کاشت ہے، ظاہر ہے جتنی ہی گندم ہے، ایں ساری گندم کوں پالݨ دے واسطے جیڑھی لیبر ہے، اوندے واسطے روزگار پرووائیڈ کیتے ایں بندے۔ ایندے وچوں کوئی ہٹھائیں حصہ گھن ویسی، کوئی مزدور مزدوری کر کے اپݨی مزدوری کر ویسی۔ مطلب اتھاں کافی ساری، اے ٻہوں سارے لوکیں دے روزگار دا ذریعہ وی اے چیز بݨی ہے۔ اے ہݨ ݙیکھو تساں کتنی خوبصورتی ہے، مطلب ہریالی ہے، کھیتی باڑی ہے، سارا کجھ ہے۔ لیکن اتھائیں کھڑ کے میں تہاکوں ہک ٻیا پہلو ݙکھاواں۔ او اے ہے کہ اے زمین ہے، اے زمین ݙیکھ گھنو، غیر آباد ہے، ایکوں بݨایا کہیں کائنی، ایندا زمیندار جیڑھا ہے او ٻیا ہے۔ ہݨ اے ہے اوندی زمین، اوندا کھیت، ایں پاسوں جیڑھا ہے اے بر بیابان۔ تہاکوں مطلب ہک پراپر پچادھ دا بارانی ایریے دا منظر تہاکوں اے پیش کریندی پئی ہے۔ اے درخت ہن بارش دے اتے پیدا تھئے ہوئے، انہیں کوں سݙیا ویندے کرینہہ دا درخت۔ مطلب اتھاں میں جیویں تہاکوں ݙسے، مویشی پال بھرا رہندن، انہیں دا کوئی سائیں وارث کائنی، کوئی انہیں کوں ہٹکے، او آ کے کہاڑی نال کپ کے انہیں درختیں کوں چھڈ ݙیندن، اپݨے مال مویشی بھیݙیں ٻکریاں کوں کھوا ݙتا۔ ہوندی جاہ دے اتے اے تساں ہݨ آپشن آپ ݙیکھ گھنو۔ اے درخت ہن جنہیں دا سائیں وارث ہے، چھانڈے کھڑن، جڑے کھڑن، انہیں کوں کوئی کپیسی کائنا۔ انہیں دی خوبصورتی، انہیں دا منظر، او جیڑھا ہے یکسر مختلف ہے۔ اے ݙیکھ گھنو، اے درخت ہن سائیں آلے مالکیں دے۔ اے درخت ہن جنہیں دا فی الحال کوئی سائیں کائنی، سائیں تے ہے پیا موقع تے موجود۔ اڳوں تے تہاکوں میں ڄل کے ݙکھینداں کہ پراپر پچادھ یا اتھاں آباد کاری دے سورسز کیا ہے۔ او میݙے نال رہسو۔ ہݨ اے تساں ݙیہدے پیو میں جتھاں آیا کھڑاں، تہاکوں میݙے پچھوں ویرانی، بیابانی، درخت کچے پھچے تہاکوں نظر آندے پوسن۔ دراصل اے ہک کھیت ہے۔ تساں ݙیکھ سڳدو، میں ہک بند ٹائپ جگہ دے اتے کھڑا تھیا، اوندے انسائیڈ کھیت ہے۔ اے تقریباً جیڑھے اے کھیت ہے نا، انہیں کنوں 8، 10 فٹ اونچائی دے اتے مبنی ہے۔ اتھاں تھیندا اے ہے کہ جیڑھے ویلے آندی ہے بارش، اتھاں پاݨی جمع تھیندے۔ پاݨی جمع تھیندے یا پہاڑیں دے اتوں تھیوݨ والی بارش دا پاݨی جیڑھا نالیں دی صورت دے وچ آندے، ندی دی صورت وچ آندے، اونکوں اتھاں لوگ ٹائمنگ مقرر ہے، ہوندے ذریعے اے جیڑھا پلاٹ ہے نا، ٻہوں وݙا ہے، ݙیہدے پیو، اینکوں او پاݨی داخل کر کے بھرا گھندن۔ اینکوں فل بھر ݙتا ویندے پاݨی نال، ہک ڈیم دی صورت وچ۔ اونکوں پاݨی کوں زمین پیندی ہے۔ ولا اتھاں آ کے جیڑھے ویلے زمین خشک تھیوے، ریج آوے، وتر آوے، آ کے جوار، ٻاجھرا عموماً آ کے کاشت کر ݙیندن۔ اور اونکوں ٻیا کوئی پاݨی نہیں ݙیوݨا پوندا۔ آخر تک او ہوں ہوندے اتے پک ویندی ہے۔ میں تہاکوں ہک ٻیا سورس ہی ݙکھینداں انہیں دی آباد کاری دا، او ہی میݙے نال رہسو۔ اوں آکھیا کہ بس طارق ݙو بھائیوال ہاسے، تیکوں کیچ ملیا، میکوں ریت ملی۔ ریس ہے کی چیز، او ایں ہوندی ہے۔ سورسز نہ ہوسن، کوئی وی مطلب ہے ایشو ہے، یا بندہ ایں چیز کوں اہمیت نہیں ݙیندا۔ ݙیکھ گھنو، ویرانی ݙیکھ گھنو، ایندے وچ سارا کجھ تساں ݙیکھ سڳدو، بے رونقی ݙیکھ سڳدو۔ اے بارڈر ہے، ٹھیک ہے، ایندے اندر انسائیڈ تہاکوں ݙکھاواں۔ اتھاں سائیں ہن پئے، وارث ہن پئے، آباد کاری کیتی ڳئی ہے، خوبصورت درختیں دیاں لائناں ݙیکھ سڳدو، لہلہاندا ہویا کھیت ݙیکھ سڳدو۔ یعنی تساں ݙوہیں سین ہک ہی جاہ دے اتے ݙیہدے پیو کہ اگر اتھاں تساں کیمرے کوں رکھیندے وے، ٹھیک ہے، تہاکوں لڳدے کہ لاہور یا اسلام آباد دا کوئی منظر ہے۔ اے ݙیہدے پیو، ٹھیک تھوڑے جیہے فاصلے دے اتے اے۔ اتھاں آ ونڄو، ٹوٹل ہک ڈیزرٹ دا سماں ہے، ٹوٹل غیر آباد چیز دا سماں ہے۔ درختیں دی نہ او رونق ہے، نہ او ترتیب ہے، نہ او سݨہپ ہے، نہ ساول ہے، نہ ہریالی ہے۔ اے ولا تساں ݙیکھ سڳدو، اے پاݨی دی گزرگاہ ہے۔ اے جیویں اتھوں رستہ ہے بݨایا پئے، جیڑھے ویلے پاݨی ایندے وچ اوسی، او اتھوں کٹ کر کے اپݨے ایں سارے بند کوں جیڑھا ہے بھرا گھنسی، ایکوں مکمل سیراب کر گھنسی، ولا انتظار کریسی ایندے وچ ریج آوݨ دا، وتر آوݨ دا، پچھے آ کے مرضی مطابق اپݨی کوئی نہ کوئی چیز کاشت کر سڳسی۔ ہک مسحور کن کیفیت ہے اتھاں۔ ٹوٹل سائلنٹ، ڈیپ سائلنٹ جینکوں آہدو۔ اے جھاڑیاں ہن، اتھاں آزادانہ مویشی پھردن۔ کوئی ککر کوں کھا گھنسی، کوئی کہیں ٻی چیز کوں کھا گھنسی، اپݨا پیٹ بھر گھنسی۔ اتھاں بیشتر جیویں میں تہاکوں ݙسائے لوگ مویشی پلیندن۔ مویشی واسطے فری فار آل اے چیزاں، نیچر دیاں چیزاں، جیندا کوئی مالک کائنی۔ جیندے ہتھ اچ، جیندی پہنچ اچ اے چیز آ ڳئی ہے، او اوندا مالک ہے۔ ݙیکھ سڳدو کتنی خوبصورت، امیزنگ پودے۔ اے انہاں کوں ٻیا کوئی پاݨی نہیں ملدا، نہ انہاں دا کوئی مالی ہے، نہ انہاں دی کوئی ترتیب ہے۔ بس کھڑن تھے صحرا دے وچ ہک خوشگواریت دا احساس ݙیندے کھڑن۔ کاش کہ اساں وی ایہو جیہے لوگ تھی ونڄوں، بر بیابان اچ لوگیں دے رزق دا وسیلہ بݨ ونڄوں، لوگیں دی خوشحالی دا ذریعہ بݨ ونڄوں، جیویں اے سرسبز خوشنما پودے کھڑن تھے۔ اے کہیں جانور کوں ای نہیں آہدے، ساکوں نہ کھاؤ، ساکوں استعمال نہ کرو۔ ایویں تہاکوں ݙسیندا پیاں، مہماناں دے وچ ہک نون چہرہ ٻیٹھے تہاݙے واسطے، انہیں کوں تساں ݙیہدے رہسو، میں انہیں دی ڳالھ ہی تہاکوں ضرور سݨویساں۔ آ تے میکوں ٻہوں خوشی تھئی ہے۔ صحیح ہے۔ ہک دیہاتی ماحول، اے درخت سڑکیں نال، کھالے پکے، ہاں۔ شریفانہ ماحول، ٻہݨ اٹھݨ دا دیرہ، اے ٻہوں مناسب لڳے۔ پہلے دفعہ سئیں ممتاز خان اتھاں فارم تے آئے ہوں اساں۔ ماشاءاللہ، ساکوں کاشتکاری نال جیڑھا او لڳاؤ ہے۔ خان صاحب the form ݙیکھ کرائیں دلی خوشی تھئی ہے۔ بہترین مینجمنٹ، ماحول پسند ہے۔ بہترین ماحول ہے، زبردست۔ اتھاں تے خوشی تھئی ہے۔ گندم دی فصل وی ٻہوں اچھی ہے، کیونکہ بیک ورڈ علاقے۔ بالآخر اساں او جاہ لبھ گھدی ہے، جیڑھی جاہ تے ٹکر پاݨی پکدا پئے۔ ایسی اصل جیڑھا کک ہے نا، او تشریف گھن آئے، ہیکوں آہدوں ذرا زیارت کروا، ایندے وچ ہے کیا؟ ناظم خان، کیا ہے ایندے وچ؟ اے سارے نے گوشت ہے، مٹن سی۔ ہیں؟ مٹن ہے اے۔ اچھا۔ ٻیا کیا ہے؟ بس، ٻیا کیا؟ مٹن ہے۔ تو نکلا تو صحیح، ذرا دیدار تو کروا۔ اوئے ہوئے ہوئے، کس دی دیکھ چنا بولا۔ کیا بات ہے ناظم خان۔ ہت تیری خیر ہوئے۔ اے سی ساݙا ماشاءاللہ، اے جیڑھا ہے نا، خاندانی پکوا ٻیٹھے ساݙا۔ ساݙے علاقے اچ کل سجھ کائنا ہا، اتھاں سجھ ہوندے پیا۔ سبحان اللہ۔ بہشت ہے، بہشت۔ بہشت۔ ماشاءاللہ سئیں، دوستیں نال ٻہہ کے کھانا شانا کھادے سے، پرتکلف کھانا ہا۔ تے میں دعا کرینداں کہ اللہ تبارک و تعالیٰ ساݙے ہیں دوست کوں دن دگنی رات چگنی ترقی عطا کرے، اللہ اوندے مال رزق وچ برکت عطا کرے۔ اور امید کرینداں کہ تہاکوں اے تھوڑا ڈفرنٹ ولاگ جیڑھا ہے پسند آیا ہوسی۔ تساں اتھوں دا ماحول ݙیکھ کے، تساں اتھوں دی خوبصورتی ݙیکھ کے انسپائر ضرور تھئے ہوسو۔ پسند آئی ہوئی ویڈیو کوں لائک چا کرائے، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرائے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں ولا کل ٻئی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔